هي مون کي وٺي ڏي. ادي، اهو ماڻهو آهي، ڪو خراساني گڏهه ناهي جو توکي وٺي ڏيان. الا، ڪيڏو نه سهڻو آهي، هيرو، سپر هيرو. چپ ڪري هلي هل، هي مشڪرن جو ڳوٺ اٿئي، اهڙي ته حالت ڪندئي جو سڄي زندگي ياد ڪندينء، جڏهن به هن ڳوٺ ۾ ايندينء نه، سئو دفعا سوچيندينء، هل هاڻي هل. او هيلو. ملي وئي انڪل ملي وئي منهنجي زال مون کي ملي وئي سو سوئيٽ بيبي زال ملي وئي انڪل تم ڪهان هو ڪهان هو مون کي منهنجي زال ملي وئي ها ها بيبي سو سوئيٽ تون ئي آهين اها سو فيصد جنهن سان منهنجي شادي ٿي هئي. او هيلو پري ٿي مون کان منهنجي شادي ٿي آهي مون کي خبر ئي نه پئي آهي. خبر ته مون کي به نه هئي پر توکي ڏٺم ته ياد اچي ويو. هلا ديا تون مجهي هلا ديا بيبي. هلڻ جي ڪر سوڍي هلڻ جي ڪر. هي چريو اٿئي. الاء ڪنهن مغز ۾ ڏنڊو هنيو اٿس. ان ڏينهن کان وٺي هن جو دماغ ڪم نه ٿو ڪري. هن جو سسٽم هيڏي هوڏي ٿي ويو آهي. او هيلو مان ڪشتيء جي پهلوان آهيان. شوق اٿئي ته لهي آ ميدان ۾. او مان به جوڊو ڪراٽي جو چيمپيئن آهيان. ڪڏهن ڪندا به ٻه ٻه هٿ يو نو هٿ. او ادي هلڻ جي ڪر هلڻ جي ڪر. نڀاڳو چريو اٿئي. جيڪڏهن گهڻي دير بيهي هن سان ڪچهري ڪئي نه ته ڳچيء ۾ پئجي ويندي ڇورو هل. ته هلڻ جي ڪيو هلو غيرت. ادي منهنجي زال جو خاص خيال رکجانء so sweet my baby I like it هلا ديا هلا ديا آئون وڃان ٿو سيٺ کي ٻڌايان ته مون کي منهنجي زال ملي وئي آهي. اڙي ته حال احوال ڏيو ني ڪيئن آيا آهيو؟ صاحب پنڌ آيا آهيون هڪ ته ڪرائي جا پئسا به ڪونهن اڳي جهنگ ۾ رهندا هياسين ۽ گاهه کائيندا هياسين. جهر جهنگ شهر بحر رلياسين پر مزو نه آيو. مهرباني ڪري اسان کي ماني به کاراء ۽ رهڻ لاء گهر به ڏي. اسان ٻني ٻارو ڪري تنهنجي ڀينگ ڪنداسين. ٺيڪ آ ٻني به کوڙ آهي ڪم به کوڙ آهي. هي ڳوٺ سڄو توهان جو آهي. جتي اوهان جي دل ڪڍي اتي وڃي رهو. پر هڪڙو خيال ڪجو، ڪتي جي ڏر ۾ نه سمهجو. مهرباني صاحب، مهرباني. هاڻي ماني ٽڪرو ملي وڃي ته واهه واهه ٿي وڃي. مانيء کان اڳ ۾ هڪڙو منهنجو شرط به ٻڌي ڇڏيو. هتي عشق ڪرڻ تي پابندي آهي. ان ڪري ڪنهن به مشڪرياڻي اوهان جي شڪايت ڪئي ته مان اکريء ۾ وجهي اهڙو ڪٽيندوسانو جو سڄي عمر ياد ڪندؤ. هاڻي ماني؟ ماني مٿي رنڌڻي ۾ پئي اٿو، وڃي کائو. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.